सब्सक्राइब माय चैनल एंड प्रेस द बेल आइकन। أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا صدق الله العظيم قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه بلند آواز والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله ايضا ورشي وعلى الله السلام وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللہ رب العالمین دی حمد و ثنا حضور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ محبت و عقیدت پیش کروں کو بات عالی مقام سادات و علماء کرام ناخوانان شیری لسان معزز محترم جمیل مہمانان گرامی ہر سال کی طرح اس سال بھی الحمدللہ خلیفہ مجاز آستانہ عالیہ کالو چک شریف برادرم جناب خلیفہ غلام رسول صاحب نقشبندی مدد العالی دے اس آستان تے حسنین دے نانا پاپا میلاد پاک پڑھیا جا رہے ہیں میں ارادہ تن یہ بڑا ارادہ ہے کہ میں آج محفل میں آخر تک حاضر رہ سکوں مگر اتفاق یہ ہے کہ صبح میں او شخصیت آج دنیا تو اٹھی تھی جڑے لوگ علم نال ورستن یا آل بیت اطہار نے غلامی جنہ نصیب ہے راولپنڈی ڈویژن بالخصوص اور پوری دنیا بالعموم اج افسردن کہ ایسا علم کا شاہ سوار اٹھے ہے جس نے بول بول وچوں رسول اللہ کی حدیث سی چلی فخر السادات علامہ پیر سید زبیر احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ کوٹا انہوں کا وصال ہو چکے ہیں دو بجے انہوں کا جنازہ ہے پھر اس کے بعد کشمیر انہوں نے دوسرا جنازہ جڑا ہے شامی ہو سی پھر اتنے پہنچنا خاصا مشکل ہے مڑ ہار کے سارے نہ ہار کے کہ اس سیدنا جنازہ پڑھا پڑھا تاکہ مولا علی دے شہزادے دے جنازے دی وجہ نہ اصل نہیں بخشی جو میں اختصار نال چکے اتنے بھی کارنا مسئلہ ہے میں اتنے بھی حاضر ضروری ہے اس واسطے بہت اختصار ماڑے پیش نظر ہے سنگیت بھاٹی محمد حنیف عمر آبادی بڑا سونا پڑھنے میں خود نہ بڑا پسند کرنا وا فرد شاہ صاحب بیٹھے دیگر اہل محبت پڑھنے والے سنگیت مگر میں اختصار نال اپنی حاضری پیش کر سن والے اجازت کے انسان حضرات گرامی اسان مقدر نصیب اللہ تعالی
خاتم النبیین کملی والا معبود اساں عطا فرمایا ذرا اس تے بول چھوڑ چھوڑ تاکہ میری تقریر تھوڑی جی ہو سی تے باقی جڑی گل ہے او تساں سبحان اللہ نال پوری ہو گئی سبحان اللہ شہباز سن والے تے تساں پتہ ہے شہباز کرے پرواز تے شہباز جڑا ہے او پرواز ہی کرنا رہے سی انشاءاللہ تساں اپنی آواز وی ذرا پرواز وچ رکھنا تھوڑا جی بلند آواز اللہ کو ذرا سبحان اللہ حضور نا ذکر حضور نے آنے نے تذکرے حضور نا میلاد آنانا حضور نے نعت پڑھنا حضور نے سجدت سیرت نا ذکر کرنا ایک ایسا مبارک عمل ہے جس نا خدا بھی راضی ہو میں تے کملی والا مصطفیٰ آپ بھی راضی ہو میں یعنی یہ کوئی نوا کام نہیں جڑا خلیفہ صاحب پہ کرنے یا باپ میں اہل محبت پہ کرنے یہ وہ سونے جڑے آمار 1400 سال کو امت نے اندر جاری ہو ساری ہیں ہر دور میں وچ انہاں سن سن مختلف تبدیل ہوئیں انداز بدلے نے لیکن اس رسول اللہ نے آنے کی خوشی پہلے مسلمان نے بھی منائی تے دنیا نا جڑا سب سے آخری مسلمان ہو سی وہ بھی مدینے والے دی آنے دی خوشی منا سی کیونکہ ایک تسلسل ہے اس واسطے اسی انہاں خوش نصیب لوکاں وچ جنہاں اللہ تعالی نے رسول اللہ دے آنے تے خوش ہونے دی سعادت عطا فرمائی ایک بزرگ ہے او خواب وچ حضور نے دیدار کیتا نے اے چونکہ جڑے ظاہر دیوان انہاں اعتراضات نہ چھوڑنے نہ انہاں اعتراض نہ چھوڑنے تے نہ اعتراض انہاں نہ چھوڑنے بس اعتراض نہ چھی پسی یہ دنیا اس واسطے اے کملی والے نے دروازے تک نہیں جا سکنے تے جڑے دل والے تے نظر والے نے او اعتراض نہ کرنے او صرف جھکا کے ٹر پینے نے معبود نہیں تے دل والے بیٹھے ہو کانو شخص شریف والے بولا شریف والے اتھے سید بادشاہ سارے غلام بیٹھے ہیں اسانا انہوں لوگوں نے تعلق نہیں جنا خالی کتابہ کے نظر رکھی گئے اسی انہوں نے غلام جنا چہرے مصطفیٰ کے نظر رکھی گئے تے جڑے لوگ اعتراضات کرنے ہیں انہوں نے اعتراض ہونے رہنے رہے ہر دور ہی چیز ہوئے اللہ دے اعتراض رسول اللہ دے اعتراض فرشتے ہیں دے اعتراض ایک بزرگ ہے